اڙي رٻڙ ڪندا هل هل اٿي ٿي هل هل. ڇا آهي؟ منهنجو مانگو آيو هل هل. پوء تنهنجو مانگو آيو ته پوء آئون ڪيڏانهن هلان ڀاء؟ هل يار هن کي کڻي اچون مان منهنجو ويهان ڪري ٿو بس مانگ کڻي ٿو منهنجي. مانگ کڻي ٿو تنهنجو ويهان ڪري ٿو پوء آئون ڪيڏانهن هلان يار منهنجي ڪهڙي ٿي شادي ٿئي. بابا وڃي سيارو اچي ويو يار جهلو ٿي ويو اڳيون سيارو به ائين آسري ۾ ويو ٿي هاڻي سيارو اچي ويو هل يار هڪڙو مس مائٽ راضي ٿيا آهن چريا هل. ته پوء خدا حوالي آئون هلان منهنجو ڪهڙو فائدو يا سياري ۾ ته تنهنجو فائدو ٿئي پيو مانگو تنهنجو اچي پيو رشتو تنهنجو اچي پيو منهنجو ڪهڙو هن ۾ فائدو. چريا مس هڪڙو مائٽن ۾ سالو مٿي سياري کان رڙيون ڪرڻ شروع ٿيو ته هينئر هائو ڪئون. هل يار ڀلا سيارو ويندو هليو مانگو ئي ويندو هليو. ڪيڏانهن هلان آئون منهنجو ڪم ئي ڪونهي تون ڄاڻ تنهنجو مانگو ڄاڻي يار. سياري جو جهلو ٿئي ٿو نه ڀاء جو يار ڀاء ڪونهي تون منهنجو ايترو سنگت ۾ ڪم تون ئي ڪندين هل ڀلا. يار آئون هلان منهنجو ڪهڙو فائدو. يار سنگت ۾ ماڻهو فائدو ڪونه ڏسندو سنگت ۾ ماڻهو قرباني ڏيندا آهن تون قرباني ڏي رٻڙ گنجا آئون معنيٰ توکي ئي معنيٰ پسند سان ئي معنيٰ الائي ڇا ڇا ڪري ڇڏيندس پر هينئر هل شادي آهي. اي جيترو گڙندو آهي پٽ ايترو وسندو ڪونه آهي. هي ٺڳيون ليکا ٻن ڪا ڪران تنهنجو نفسياتي واقف آهيان تنهنجو سياري ۾ شادي پئي ٿئي مزا ماڻيندين تون موجون ڪندين تون ڪٿ ڪندين تون مائي کي وٺي ايندين تون منهنجو ڪهڙو فائدو هن ۾. يار سڄي سنگت جي شادي ٿي ويا آهن سياري ۾ سڀنين جا هڪڙو دول ٻڌي ٻڌي منهنجا ڪن پچي ويا آهن سڀ سنگتن سڀ سياري جو جهلو ٿي ويو رهيو آئون هڪڙو هوس مس مائٽن کي اڄ راضي ڪريو اچان پيو بس تون هل ته پاڻ هلي شادي ڪريون. ڪيڏانهن هلي شادي ڪريون ذري چيو ته شادي هلي ڪريون ذري چيو ته مانگو پيو اچي تنهنجي چار تنهنجي نڪري وئي آهي. خوشي آ خوشي چريا خوشي آ. تو ڪرڻو ڇا آهي هاڻي مونکي ٻڌاء. ابا ڳالهه ٻڌ. هين. مانگو اچي پيو. هين. ويٺو آ مونکي فون ڪئي آ چئي اچ آئون وڃان ٿو جلدي ايندا ته ويهان ٿيندو نه ته ڪونه ٿيندو هاڻي هلڻو آ جلدي پوء ڪرڻو ڇا آهي؟ آئون توکي چانهه پياريندوسين بس. پٽ چانهه ۾ آئون هلندوس ايڏو وڏو خوشين جو مهر ٽڪي جي چانهه جي ڪهڙي عزت آئون ائين فري ۾ ڪونه هلندوسين مان ڪنهن کان. پوء توکي ڇا کپي؟ مون کي ٽهڪي لٺ ڪرائي ڏي ته پوء هلان ٿو. مانگي کي ٻڌي کڻي ٿو اچان ڊائريڪٽ تنهنجي گهر جي گهٽي مٿي ويهاري ڏيندوس چوندس منهنجي يار جي شادي ڪراء جيڪو خرچ لڳي آئون ڏڪندوسان. بابا ٽانڪي فل ڪرائي ڏيندس ڪين به ڀري ڏيندس بس آسرو ٿيا تون ڪڪ هڻ بس ڳالهه ختم ڪر بس. ته پوء هل يار تنهنجو فائدو ٿو ٿئي ته منهنجو به فائدو آهي.